هاڻ ڳالهه ٻڌ. جي صاحب. هي مون وارو يار ناهي جيڪو اهو ڊاڪٽر انڌو خان لولو. ها سائين. هن ڏي وڃ هن کي چويس منهنجي لاء مان فون ڪري ٿو ڇڏيانس. اهو ڇا چئي ويو هيو ڪلورو فارم ته وٺي چيس. ڪلو فارمن جو ڇا ڪندؤ سائين. بابا ان کي وٺي چيس نه بس تون ڇا هوندو آهي اهو ڪلورو فارم. ڪلورو فارم ڇا آهي اهو؟ ها اهو سنگهائڻ وارو. ها. ها. وڃي ڊاڪٽر کان پڇي اچجانء ڪهڙي ڪم ايندو آهي پوء مون کي به اچي ٻڌائجانء. ٺيڪ آ. ٺيڪ آ. صاحب اهو پنهنجي منهن ٿو ٻڌايو توهان جي چهري جو ميڪ اپ لهندو ٿو وڃي وري چونو ڪرائي اچو. هائو. سيڪريٽري ڏاڍي تعريف پئي ڪري تنهنجي ته صاحب جو جهڙو ڪپڙو ان جو رنگ آ تهڙو پنهنجو ٿيندو ٿو وڃيس. مان چيو سهڻو ته آهي نه. پهريون ته مان چيو اسان جي صاحب جي اڳيان ڪوئلو به آڪڙجي هلندو هو. شهر ۾ اچڻ کان پوء اي سي سمهڻ کان پوء سائين. وڃ هاڻي وڃ، هل وڃ ڇڇورا پائي نه ڪر. هل هاڻي منسٽر آ تو وارو ننڍي لاء وارو يار ناهي آهي. صاحب اهو پئسا ڏئي ڇڏيو نه مان کوليا ڪونهن ڪي. اڙي بابا پئسا مون وٽ ڪونهن تون ڊاڪٽر کي منهنجي لاء چئيس وڃي توکي ڏيندو ڪلورو فارم ٻه ٽي ڪلو ٿيلهيء ۾ وٺي اچجان. ٺيڪ آ آهي ٻڍڙ جو مقام اڳي منهنجي لاء. هاڻي منسٽر جو ماڻهو ٿي مان وتان اوڌر تي کائيندو. بابا تون وڃ نه منهنجي لاء چئيس وڃي توکي پئسا نه وٺندو. ٺيڪ آ وڃان ٿو. وڃ ها. ها ڏي خبر اڄ جا پروگرام ڇا آهن ڊائريء ۾ ڏسي ٻڌاء. سر اڄ توهان کي هڪ خاص ميٽنگ ۾ وڃڻو آهي. اڇا خاص ميٽنگ معنيٰ رات جو ٻارهين هڪ کان پوء جيڪا شروع ٿيندي آهي. سمجهي ويم. ها. سر دير ٿي ٿئي وڃو نه. ميٽنگ تي وڃان؟ يس سر. اڪيلو؟ سر. هل ٺيڪ آ. هل ٺيڪ آ تون هتي ئي هججانء ٺيڪ آ. جي سر. تون ڪير آن؟ توکي اندر ڪنهن اچڻ ڏنو؟ ماتو منهنجو نالو عوام آهي. ڪجهه ملي نه ملي عوام هروڀرو خوش. ماتو سرڪاري اسپتال ۾ دوا نه ملي عوام خوش. ماتو تعليمي ادارا سدائين بند ماتو عوام اتي به خوش. او ماتو ٿاڻي تي چور ٻاهر ڀاڳيا اندر پيا سٽجن تڏهن به عوام خوش. منهنجو نالو عوام آ ڪجهه ملي نه ملي مان هروڀرو خوش. مان چوان ٿي ته توکي اندر ڪنهن اچڻ ڏنو؟ ماتو مان مامي جو ڀاڻيجو آهيان عوام. ۽ صاحب جو ڀاڻيجو جائي صاحب تنهنجو ذڪر ڪيو ها پر هي ڪهڙي حالت آ تو وٽ ڪو سٺو بريف ڪيس ڪونهي ڇا؟ ماتو ڪجهه پنهنجو ڍنگ به ڏس. ماتو منهنجو مطلب آ ته اهي بريف ڪيس کڻندا اٿئي وڏا ماڻهو. مان آهيان غريب عوام، هن ڳنڍ ۾ اٿئي منهنجا سوين ارمان، جيڪي ڇڪي ٻڌا آهن مان تو، متان ڪو بشني ڪڍي وڃي. چڱو چڱو، اندر هل ته توکي تنهنجو ڪمرو ڏيکاريان. مان تو اهو ته ٻڌاء. مان تو اهو ته ٻڌاء ته تون مامي جي ڇا ٿئين؟ مامي ته مامي کان سواء ڳوٺ ۾ ڦوڪڻي وانگر ڦوڪجي وئي آ. مان صاحب جي پي اي آهيان. معنيٰ ڪنيز يا ٻانهي، ائين نه؟ وڏو ڪو سمجهدار آهين. ٻيو حساب ڪتاب به ڪري ويندو آهيان. ايڪ ڏون ڏون، ٻي ڏون چار، ٽي ڏون ڇهه. مان تو باقي اها سوڪس نه پڙهيم. صحيح آ. هاڻي اندر هل ته توکي تنهنجو ڪمرو ڏيکاريان. هل توکي تنهنجو ڪمرو ڏيکاري اچان. وري الائي ڇا ٿيو آ. سڄي شهر ۾ اسپيڊ بريڪر هتي به اسپيڊ بريڪر. ٿاٻڙجي ڪريو هوم وڃي چڱي شيء تي. ڏسي ڪونه ٿو هلين ها. ڇا ڪيان اسپيڊ بريڪر ئي ايترا ٿي ويا آهن. انڌو. ها؟ هي ڇا آهي؟ هي ڳنڍ ۾ ڇا آهي؟ ها؟ هي ڳنڍ ۾ ڇا آهي؟ ها؟ لڳي ٿو صاحب جي خلاف ڪنهن سازش ڪئي آهي. تون ڀڄ اندر ڀڄ اندر ڀڄ وارو ڪر. ڀڄ ڀڄ ڳنڍ ۾ ڪجهه آهي تون ڀڄ. لڪ لڪ هيڏي لڪ. ڀڄ ڀڄ. ڇا آهي؟ لڳي ٿو هن ۾ ڪجهه آهي. سازش صاحب جي خلاف ڪا سازش آهي. هن ۾ ڪو رکي ويو آهي اهڙي قسم جو بم وغيره مون کي ائين لڳي ٿو. ڪٿي بم آ؟ هي باقي توهارو چاچو آ ڇا؟ مان چوانء ٿو ڀڄ ڀڄ هڪڙو منٽ هن کي جاچ ڪري وٺان مان. الله جي ڪا جوڙ ٿئي اسان جا هي بلف ڊاهي ڇڏيائين. خدا جي ڪا جوڙ ٿئيو. انڌا منسٽر. سرڪاري بنگلي جي حالت ڇا لڳي پئي آهي اهڙي بريڪر ڪنهن ڊاهيو آهي اندر. اهو بريڪر سائين ناهي. ڇا آهي؟ مون کي لڳي ٿو توهان جي خلاف وڏي سازش هلي ٿي پئي. ڪهڙي؟ ها اها سازش اها آهي مون کي لڳي ٿو ته ان ۾ ڪو بم آ. بم! ههڙي منهنجا دلير صاحب صدقو وڃان هن نالي تان هي اڃا قوم بچائيندو. مان کي سمجهه ۾ نٿو اچي هن کي وونٽ ڪنهن ڏنا ها. سيڪريٽري، هي بم اڃي ڪيئن رکي ها منهنجي گهر ۾ 24 ڪلاڪ اڳ ۾ اطلاع ته ڪن ها. ڏسو نه صاحب هيڏو سارو بم منهنجي پيرن جي هيٺان پيو آهي. جڏهن ڌاڙيلن جي خلاف آپريشن ٿيندو آهي 24 ڪلاڪ ٽي وي ۽ اخبار ۾ اچي ويندو آهي جيئن هو ڀڄي وڃن سامان کڻن ۽ پوء پوليس ڇاپو هڻندي. سيڪريٽري، هي گهر ۾ بم پيو آ تو مونکي ٻڌايو ئي ناهي. سر ڪٿي بم آ؟ هي باقي ڇا هي ديو چنڊ آ. هي باقي تنهنجي لاء ڪو ڏاج ڏيئي ويو آ ڇا؟ سو سڌو منهنجي پيرن جي هيٺان پيو آ. هي بم مان ڄاڻ مان هاڻي ڦاٽس مئس. ڇا آهي هن ۾؟ هي. ها. صاحب توهان وارو ڀاڻيجو آيو. ڳوٺان هي کڻي آيو آ. نڀاڳو اهو به هتي اچي نڪتو ڇا؟ ها سر هينئر ئي اندر ڇڏي آئي آهيان. پر هن ۾ آهي ڇا؟ چوي پيو ته منهنجا ارمان ٻڌل آهن. نڀاڳي مان اڙجي آيس. او صاحب او تان اندر هلو ٿورو ڪم آ تان ۾. ڪاٿي ويهاري آئي آهين هن کي؟ سر اندر ڪمري ۾ ويهاري آئي آهيان. کڻي ته رڳو بوٽ آيو آهي هن ۾. هي ارمان آهن. هي توهان جي نصيب ۾ ارمان ۾ بوٽ هوندا آهن ڇا؟ چاچو ولڻ به هتي اچي ٿو نڪري، مون وارو ڀاڻيجو به عوام هتي اچي نڪتو آ. او ڀاء مون کي شڪ آ اهو ڳوٺ نه سڄو هيڏي اچي شفٽ ٿي. اڳي بنگلو آ ڪرڻ تي. مون کي بنگلو گهٽ ٽرڪ وڌيڪ ٿي لڳي. هي جيڪو مٿيون لڳل آ اهو ڄڻ ٽرڪن جي پويان لڳل هوندو آ. ڪهڙو بنگلو صاحب کي ڏئي ڇڏيو اسان کي ته ڀؤ ٿيندو آ اندر. اهو آهي ڪاٿي هن کي سڏ ته ڪر مون واري ڀاڻيجي کي عوام کي. بابا سائين توهان 5 منٽ اندر اچو ٿورو ڪم آ. يار ڏسان ته هن کي ڪري هن بنگلي ۾ ٿيندو آهي يار ڪاڏي. هتي ته ڪو ڪم سڌو نٿو ٿئي. مان به چوان پئي هڪ ڪلاڪ کان بم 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 لائي ويٺو. سيڪريٽري. جي سر. نڀاڳي صبح کاڌل سڀ پاپا ڀڃي ڇڏي. ماتو واهه جي نوڪري ملي اٿئي ماما واهه جي نوڪري ملي اٿئي واهه جي ڇوڪري نه ڇڏجانء ڇڏي ته مون کي ڏجانء. هاڻي ڪونه ٿو ڇڏيانس بابا ڪونه ٿو ڇڏيان نوڪري ۽ نوڪري يا ڇوڪري. تون ڏي خبر ڳوٺ ڏي سڀ خير هو. ماتو سڀ خير ولو گلو ڊلو سڀ سلام ڏيندا هئي پر ماتو مامي نه تنهنجي لاء لالو شاهه تي پڙ ڏيڻ وئي پر ماتو. جي اتفاق سان مامي هتي اچي وئي ۽ تنهنجي ههڙي ڪنيز ڏٺئي، ان جا ته ڳيرا ئي ڳري ويندا. ڪونه ٿي اچي ڙي، ڪونه ٿي اچي هتي اها، ان کي گهر ڏٺل ئي ناهي شهر وارو. تون هاڻي ائين ڪر، تون اندر هل، ڪمري ۾ پوء اڪيلائپ ۾ ڳالهايون ٿا. مان ڪونه هلندومانء، هتي ويهي ڪچهري ڪر، واهه واهه. اڙي سمجهندو ڪر نه ڪوتي آ پڇ. منسٽر آهيان مان تون اندر هل ڪمري ۾ اڪيلا مان تو مان نه هلندومانء. هر دفعي توهان منسٽرن عوام کي اڪيلائي ۾ گهرائي ڳالهيون مڃرايون آهن. مان تو عوام نه وڻندو هي ڪارا دٻا. يار هاڻي ڀاڻيجو ٿي پيو آ ڪيائونس ڇا هن کي. تون ائين نه مڙندين. اڙي پيرو. ڪاٿي آ؟ او پيرو. ڪاڏي هو؟ الحاج محترم جناب پيرل خان صاحب. جي بابا سائين. ڳالهه ٻڌ، هي عوام ائين اندر ڪونه ويندو، هن کي پادر هڻي گيلي اندر وڃي ڇڏي اچيس. ابو صاحب عوام جو اهو اشر ٿي ويو آهي. هاڻي عوام ائين ٿي اچي. اي ماتو ووٽن مهل قرآن کڻي پهچي آهي پادر. بابا هي عوام ائين ڪونه سڌرندو، وڃ ڇڏي اچ اندر. هيڏي پٽ آهستي ڳالهاء هتي سمجهين نه چڱن ڀلن بوٽ کاڌا تون وري معتبر تي رڙيون ڪري ڳالهائين ته آهين عوام خسيس. منسٽرن وٽ اهڙا چمچا نه هجن ته عوام سڪون ۾ هجيو. اهڙا چمچا نه هجن مان چمچو هل ته هل اندر هل ته ديڳڙي ۾ ٿو وجهانء. اڙي هي ڇا؟ اڙي ماتو اڙي هي ڇا ماما؟ وٺي ڇڪي وٺي. طريقو عوام کان ووٽ وٺڻ جي پادر مان. ڇڪي ڇڪي وٺي. حالت ڏس، سڄو ڳوٺ هتي اچي نڪتو آهي، انهيء مان منسٽر ٿيو آهيان. سر، ها. ڀلا ڳوٺ ۾ سڀ اهڙا اٿو ڇا؟ نه، هڪڙو ئي اهڙو آهي، ڇتي جو کاڌل آهي. ڪتا اڳي گهڻا هوندا هئا نه ڳوٺ ڏي، هاڻي ته ماڻهو ٿا رهن. چوڻ ڳالهه ٻڌ. مون کي اندر هلي اهو ته ڪرائي ريهه ريهه. ريهرسل سر ريهرسل. ريهرسل اها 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 ته ڪرائي مون کي تقرير ياد ئي نٿي ٿئي. اچو سر. ها هلي آ. عوام بابا ڇتي جي کاڌل آ. اهي توبه زاري ڇتو ٿي ڪري ڇڏي عوام. قهر مارين شل. السلام عليڪم. وعليڪم السلام ٻار سائين دودھ هڻي ڇا گهڻي. ڳالهه ئي نه پڇ. توبه زاري آ با توبه زاري. وڪيل صاحب ڏاڍو ڏنگو ٿي ويو آهين اڄڪلهه تون ڏاڍو دير ڪري ٿو اچين صاحب توکي سنڀاري ٿو ۽ وري سوال جا جواب اسان کي ٿا ڏيڻا پون. مان ڇا ڪيان ڀلا توکي ته خبر آ ته مان وڪيل آهيان ۽ مون کي هر ڪام ڪم جيڪو آ اهو قانون مطابق ڪرڻو ٿو پئي. اڇا. ڪڏهن هن ڪورٽ ڪڏهن هن ڪورٽ ڪڏهن هن آفيس ڪڏهن هن آفيس ائين ٿا ڀڄائين بابا ڪو به صحيح نٿو ڳالهائي. ها. جاڏي وڃ ته ٻئي پاسي ڏي ٿا موڪلين انهي ڪري ٿي ويو جي. صاحب هتي جيڪو ڪجهه هلي ٿو سڀ قانون مطابق ٿو هلي. ها بابا بلڪل. هتي جيڪو ڪجهه ٿي رهيو آهي قانون ۽ آئين مطابق ٿي رهيو آهي. واهه واهه پوء هي صاحب به جيڪي بنگلا ٺاهيا هوندا اهي قانون ۽ آئين مطابق ها نه؟ ها. ها. ڀلا اهو ٻڌاء ته صاحب جي وڪالت ڪو بغير ڪو مڙهي ۾ به ويندو آهي ڇا؟ ٿوري لچڪ ٿوري ٺاهي معاف ڪجانء هلڻ ۾ ٿورو مچ متان ڪنهن فقير جي به ڪئي هجئي وڪالت. هل ان ڳالهه کي ڇڏ، هاڻي حڪم ڪر منهنجي لاء ڇا حڪم آ؟ تنهنجي لاء حڪم اهو آ پهريون هوڏي وڃي بيهه پري مون کان. بابا هر ڳالهه جيڪا آهي اها قانون مطابق ٿيڻ کپي. اڇا. انهيء ڪري مان به اهڙي حساب سان هلي ڪري رهيو آهيان ۽ جاڏي ڪاڏي ڀڄ ڊڪ ڪري رهيو آهيان. ماشاءالله ماشاءالله گهڻا ڪيس کٽيا اٿئي ڪورٽ ۾؟ تمام گهڻا. ها. ها بس اهو هوندو ته ٻه ٽي کٽيا اٿم کڻي 20 30 هارايا اٿم اها الڳ ڳالهه آهي. کٽيا ته اٿم نه. ماشاءالله هاڻي منهنجي لاء ڪهڙو حڪم آهي؟ توهان جي لاء حڪم اهو آهي ته منسٽر صاحب ڪاٿي آهي؟ منسٽر صاحب وڏو ماڻهو آهي اندر ستو پيو آهي الائي ڇا ٿو ڪري منهنجي خيال ۾ اندر ڪو ريهرسل هلي پئي گوڙ گهڻو آهي. اڇا. ها ٻڌايانس ڇا توهان آيا آهو؟ نه في الحال نه ٻڌائجوس. ڳالهه ته ٻڌ ڀلا. جي جي. اهو ڪلوروفارم اهو توهان آندو؟ مان منسٽر صاحب کي چيو آڻڻ لاء. اڳي ئي صاحب ننڊ پيو هوندو آهي ڇا جي لاء گهرائي هئي؟ ڏاڍو ڏنگو آهان اصلي. بابا دور انديشي مان به ڪم وٺبو آهي نه پرنٽ جو مسئلو ڇا آهي؟ ڪڏهن پاڻ کي به سنگهاء، پنج ڏينهن تون به ننڊ ڪر. مان ڪورٽ ۾ ننڊ ڪندو آهيان دلجاء ڪر. هاڻي منهنجي لاء جيڪو حڪم هجي. تنهنجي لاء حڪم، ڪهڙو حڪم ڪيان تنهنجي لاء؟ بس ڪونهي ته پوء وڃ موڪلائي. ڪيئن وڃان؟ مان هتي وڃڻ لاء آيو هوم ڇا؟ باقي ڇا ڪرڻ آهي هتي؟ هتي ڇا جي لاء آيو آهين؟ توکي ڪورٽ نظر ٿي اچي. نه نه مون کي ڪورٽ ته نظر ڪونه ٿي پئي اچي. جي جي ٻڌايو. ياد ڪيو ڪيس ڪو ياد ڪيو. ها ها ياد ته ڪيان ٿو پيو پر ياد اچي نٿو پيو نه مسئلو. سائين. بيهو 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 بيهو. اوڪي. مون کي ڪجهه ياد آيو آ. ها. مان موٽي ٿو اچان. هئي هئي وسارڻ جي عادت سائين وڏن ماڻهن کي هئي. هن کي به وساري جي عادت. اڃا ياد نٿو پئي، سمجهه ۾ نٿو اچي، تقرير الائي ڪهڙي رائيٽر کان لکرائي آيو آ. پيرو به الائي ڪاڏي هو، پيرو! او پيرو! سر، هو آيو آ، گهمندڙ ڦرندڙ بلڊوزر. بلڊوزر؟ اڙي وري اسان جو بنگلو به ڊاهي روڊ ويڪرا ڪندا ڇا؟ صاحب هو جيڪو آهي بلڊوزر. اڙي ڪهڙو بلڊوزر نڀاڳا، سڄو شهر ته تباهه ڪري ڇڏيو آ بلڊوزرن. اڃا ڊبل روڊ ٺاهيندا ڇا هتان به؟ سائين هو جيڪو سائين بلڊنگيون بلڊنگيون ٺاهيندو آ. اڙي بلڊر آ اهو والو بلڊر. ها اهو آيو آ. موڪليس ان کي. نڀاڳ هيانء ڪڍيو هيو. سر اچي ويو. سائين اسلام عليڪم. وعليڪم سلام. وا ڇا حال آ ٺيڪيدار. سائين خير لڳا پيا آهن. سائين اهو اڌ پيمينٽ رهي پئي هئي منهنجي ان جي ڪري توهان ڏي آيم ته جيئن توهان انهن کي فون ڪيو ته مڙئي خرچڙي پاڻي ٿي وڃي ته جيئن اڳتي ڪم هلائجي. يار تو جيڪو اهو روڊ ٺاهيو آهي جيڪو مون واري اوطاق تائين اچي ٿو اڌ روڊ ٺاهيو اٿئي اڌ ته اهو به اڊڙي ويو آهي.